السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑے۔ سجن چہ ساری ءَ و اگہ شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ ایشی فائدہ ہمیشیں کہ شمارا منی ہر چاہے گولا نوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن رسی اور شما آئی ءَ را فوراً چارت کت کنے۔ منی ویڈیو انشاءاللہ شمارا ہر روچ رسنتیں۔ نوں کائیں دوچانی نیمگا۔ اے مرچیگیں ویڈیو توکا ما شمئے واسطہ لہتیں بہائی گد آرتا۔ دوچانی حسابا بالکل اے مناسب قیمت ایں۔ سجن چہ ساری ءَ اے دوچیں جو سک جلوہ نوکیں پٹانی گوما۔ باز خوبصورتیں، اورنج کلر ءِ سرا سک زیادہ وش لگگ ءَ ایں۔ دوچی بھی صاف ءَ۔ اگہ شمئے چہ کسے ءَ را اے بلوچی دوچی ریڈی میڈ سوٹ لوٹیتیں، گڑا شما منا کانٹیکٹ کت کنے۔ انسٹا ءَ، ما وتی انسٹا I D ءَ ڈسکرپشن باکس ءِ توکا مینشن کنگ ءَ اوں۔ گد ءِ قیمت 72,000 گوشتا۔ دومی سوٹ ایشیں، گل والا ایں، پٹی بھی نوکیناں، سک خوبصورتیں پٹا، تھنا ایشانی پٹانی 27,000 زورنتیں۔ اے گد سک صاف دوتکا، جمو رنگیں گدیں۔ چی اگہ شما آستونکاں گور ءَ چہ بچارے، آستونکانا دو پر مانے و شلوارا منی ہیالا دو پر مانے۔ پدا گوشانی ہمے کہ پٹے بارڈر ءَ، ہمے گوشانی سرا بھی ہمے بارڈرے پریں۔ ایشی پندولیں کہ گور ءَ چہ بچارے، جیگی بھی آدگراں چہ کمو مختلفیں۔ ہمے کہ گد ءِ سرا دوتکا، اے گد ءِ جند بھی سک شریں گدے، سک شوکیں گدے۔ مرچاں باندا ہمے گد سک چلگ ءَ ایں۔ گوشانے، گوشان بارڈر کتا۔ جارجٹ ءِ گوشانے۔ اے گداں سک زیادہ زورگ ءَ ایں دوچانی واسطہ۔ اے مرچاں باز فیشن ءِ توکا ایں۔ وقتیگیں سلک ءِ پیما چو ترپگ ءَ ایں۔ دوچے کنگ ءَ اے گد سک شریں۔ اے گد ءِ قیمت ءَ 82,000 گوشگ ءَ آں۔ منی ہیال ءَ 82,000 ءَ باز شریں کہ پورا دوتکا تیاریں۔ گوشان ءَ۔ دوچ ءِ نام حاجینی دیوان ایں۔ یک ٹوہیں دوچیں و سک شوکیں دوچیں۔ ایشی ءِ ٹک پندول ءِ بنا پرا، پٹ و دامنی سادیں جالارا۔ اے گوشان انت، اے گوشانی ٹک مانا۔ اے گد من نزانی نوں سادیں جارجٹیں اگہ مکھن ءِ گدیں، بلے اے دوچ اے گد ءِ سرا سک کپتا۔ قیمت منا یاد نئیں۔ دیما چارگ ءَ چہ ساریا اگہ شما منی ویڈیو را لائک نہ کتا تو پلیز منی ویڈیو ءَ لائک بکنے۔ لائک کنگ شمئے طرفا چہ یک دوستی ایں۔ ایشانی علاوہ اے گونڈیں دوچیں، اے بھی بہائی گدیں، ویلے گدیں، لندنی ویلے سرا دوتکا، شما چارت کت کنے ویڈیو ءِ توکا کلیئرلی واضح خبر چلگ ءَ ایں۔ مرچاں باندا ویلے گد بھی سک باز چلگ ءَ ایں، چیئے کہ مئے بلوچستان سک زیادہ گرمیں۔ گد ءَ شما چارت کت کنے، ایشی دوچ سک زیادہ صاف آں، بلیدئی دوچ آں، گرے کلرے گدیں، پشکے ویلیگیں، بلے شلوارے شریں سلکیں۔ ایشی ہم قیمت منا یاد نئیں، لیکن ہر کس ءَ را گرگی بیتیں، منا کانٹیکٹ کت کنتیں۔ مرچی واسطہ ہمیچو، نوں اجازت بدے منا، دعائیں توکا یاد بکنے۔ Thanks for watching. اللہ حافظ۔